እዙይ ድምጽ ፖሊስ ኤርትራ ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ድሕር ዜና ትግርኛ ኣብ ድምጽ ሓፋሽን ሬድዮ ዛራን ዝድገም መደብ እዩ አብረحقን ቀረባን በመሆን መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ አምክትታል እትርከቡ ክቡራትን ሰማዕትና ከመይቀኒኹም ድምጽ ፖሊስ ኤርትራ ለሙን ከሞትሩ ይምህሩን ይሕብሩን ዝበልና ምስተፈላለዩ መደባት ሒዝና ቀሪብና ኣለና ነዝናይ ፍርቅ ሰዓት ጻንሖት መደባት አምውሃድ ምሳሁም ሓቢረ ዝጸንሕ ያስሚን በረኸቴ ፈለማ ብዜና ፖሊስ ክንጅምር سلامن طعنان نعكم يكون زخبركم سمعتي دمت بوليس إيرترا كمي تغنيو نلوم يستدالو سومنو زينا بوليس زنبولكم إرميساس فلما اندي نت بتاعت زينا كاب غزاوتي غنزب النبرتن كسرق صنحته تحيزون ابت تراغمي حسابهم اخل غنزب زي بلوم تشك زغورطو تخسيسوم وديو استرخبه غنزب النبرتن اركبتي توهيبوم حدقا متحال كلتا تمهارو هيوتن سينن بوليس برازيل بزي حقاوي من قدي كلتا نتبيش 96 بليون دولار ززاورة طرطور كم زغيد أفليتو وشويان قتلتن دوب أفريقا وبعال سلطان بوليس تطرطورو 4 سبات بتحت قيدات يوم قاب كبابي بيت امنت مكاين كم سرعو استغلصو طرطورات بتحت قصصر بوليس وعيلهم ازي دمت بوليس إيرترايو زرزراتو يقتل أبسرقي كاب غزاوتي توافيرو صنح طرطور اب تماساسالي غبن توافير كله بمتحبار حزبن مكتال بوليسنا بتحت قيد خمزاتو كاب حمشاي مدبر بوليسو ماكل استرخ بحبريتا غديتو اسران 4 زعد 100 تخصاصي بينيام تسفايوت قبر مدن ابسمرا اندا جرمن تباهيلو خاب صواع تسفالاليو غزاوتي كم سرقه بتماساسالي اغباب كسرق اب حد غزام ساتو توماطوتي كبابن حد تاكسيستان تخاتاتيلوم بمحاز بوليس كم صوعن مسوم زغبرو قلس اب لعلت مرح تاكسي غدات كم زوردن اتي مدبر بوليس አረዲው ኩሱስ ቢኒያም በተማሳሳል ገበን ተጠርጤሩ ድሕር ምእሳሩ ብስተኸሰሰሉ አንቀጽ ገበንኛ ኮይኑ በመርካቡ ንሓደ ዓመትን 6 ወርሃን ከም ዝተኣስረ መዛግብቲ ሕሉፍ ገበን ከም ዝሕብሩ ዝጠቐሰ ሓበሬታ አሎ ዝፈጸሞም ገበናት ከህሉ ጉዳዩ ኣብ መስርሕ ምርመራ ከም ዝርከብን ፍረ ገበን ምዃኖም ዝተገልጹ ሓንቲ ላፕቶፕ 4 حبة موبايل حنت تابلت حنت كاميرا 4 أتارو غازن 235 جرام ورقن بإكزيبيت تحيزو مهلاون أنتصيرون نبرت زعدو قلون استحابرون زنوبرو سباتون تخصيصهم كم زلو وسيغز تغسل تحبريتا طرطر بناي سرق جنزب زغزا مكينات تحيزا مهلاو أفليتون بوليزوا ما أكلام موداتا قلو واناتات غزاوتي بمغنيات مغشا أبزنك أساسل وان غزاوتهم بسرقتي يدفر بمهلاو هزبين سرقت زعدن بايتا خمتتح كتنكاب مغيرون ابت تراغمي حسابهم اخل ገንዘብ ዘይብሎም ክነሶም ንስተፈላለዩ ሰባት ቸክ ወሪጾም ዝሃቡ ጥርጥራት ከም ዝተغيرو ቀዳማይ መደበር ፖሊስ ዋ ማእከል ሓቢሩ ሓላፊ ምርመራ ገበንት መደበር ፖሊስ ጀማል ጣሃኑር ንልኡኽ ድምጽ ፖሊስ ከም ዝገለጾ ተኸሳሲ ሰጊድ ተስፋ ጋብር ብ33255 ናፋ ኢብራሂም ነጋሽ ድማ ብ10200 ናፋ ከም ዝተኸሰሱ ተغيሱ ኩሱሳት ናጣaqማ ቸክ ብዝምልከት እኹል አፍልጦ ስለ ዘይጸንሖም ንጌጋ ከም ዝተቃልዑ አብሪሁ ንሱ ወሲኹ ሚዛን حسابካ ወርሓው ምክትታል ከም ዘድሊ ብምጥቃስ ገለገለ ሰባት ነቲጌጋ በግርህናን ሰአና ፍልጦን ክፍጽሙ ወኸለው ገለግና ኮነይሎም ከም ዘታልሉ አርዲዩ ብዘይካዚ ሳሙኤል አብርሃም ተስፋይ ዝተባህለ ተቀማጢን ባጋላኑ አስመራ ብምትላል ናይ 236000 ናፋ ቸክ ብምቁራጹ ተኸሲስ ኾን ዘሎን ካብ ተሓታትነት ንምምላጥ ንግዚኡ ተሰዊሩ ምህላውን ዝጠቐሰ ተሓላፍ ምርመራ ገበን ተደላይ ዘለወሉ ቦታ ዝፈልጥ ሰብ በአካል ብምምጻእ ይኹን ብቴሌፎን ንመደበር ፖሊስ ከሕብ
كحبر تصويعهم أمو داتا قدامي مدبر بوليس بقداي تشك بركز بولو ترعنات كم زغور بولهم بمحبار بانكي إرترا نقطعهم بزملكة حبريتان أستمرون كب الزخاخيرون بعصر شمونت تحساس كل تشحن إسران سلستن أمنا محمود إدريسن حسينا محمود أدمن أبنو زبان أفا كبابي بانك ودي غزر خبو كل تشحن همشتميت نافا زواغو همشت جرام ورقي وشت هاجر نم مدبر بوليس نافا أركيبون وده هرمتنحن والنابزي مركبو هم استمل سلن كابتي مدبر بوليس بتحن حبري تاجليتو أركبتي إسران سلستن عمد زعد مين أدراشن كتمان عفا خوينن نتيجة ركبو ورقي أبوانو زملكته ويون وانا يزبل بزي مركبو بمسارة بوليس إرترازوت أو ممرحي قدب جزي سلزا أخذ بإسران سلستن طريق كلتشحن إسران 4 أركبتينا مدبر بوليس بمتوع كوها بخمس خالا حلافيم كل هالجبنت مدبر ياريد هبت مريم دمت بوليس حبيرهم إذا خمزيلو قلو بعصر تحدث حساس كلتشحن إسران سلستن أبكلاي درجة بيت مرتي أفعبت ممرز هنا عبدو فرج أحمد ساعة تقرم غتري أبكتم أفعبت كبابي أيداب ودي غزر خبوه التشحن همشميتن 8 شعات ناقفات زحزب بورتوفيليو أبوانو نمدبر بوليس أركيبو دهر متناح وانا يزبل بزي مركبون قدب جزي بمقاولون بإسران 4 تريك كل تشحن إسران 4 حلافي مكل غالجبن إبراهيم إدريس أبسترخ بولو اتي جنزب ناركاب 5 وحبة كم مدبر بوليس أفعبت زرخبنا حبريتا أرديوم ودي أسترخب جنزب النبرتن بترجاجامي نم مدبر بوليس يركب مهلاو زحبرو حلفتتن مدبرات زي كبر بهالزي بخل زيجا خصعبن نولو دتات كسجاجرن كم زجبا تلابيم بعصر تغلط الطريق التشحن إسران 4 فرق معلتي أب كتما إلى برعد بزقات أما حدا قام تحال تمهارو بيت مرتكال أي درجة حربية مهانس تقلصة كلت تمهارو من إسيات هيوتن كنس أنا مدبر بوليس إلى برعد حبيرون أزازت مدبر بوليس تلنت إيوب تسفاز قلنا تفتام حدقاء ملكيتون ندمت بوليس أبزهابو مبرهي قديات 10 شمونت عمد زعد ميري تسفا ميكائيل قبر ولدن والعسر تحمش عمد بيتي البرهانة حدراين استبعالا نبرتي عدي جرتم محدار كباب حدش عد خوينن نمحنباس كل أبزخونا ديغا كوربوريشن تريتن زراتن جنفر إلى برعد كحنبس أخبلا تحيلن كم زموتا أرديوم قديات بخيلاتات حنبستي قواسوت كم زوات تغسط تلنت إيوب حدقاء متحلاقات مهلاو حلافي كوربوريشن تريتن زراتن جنفر إلى برعد حبريتا دحر مقبالهم بحكيم تسنيم أبو تافت أم حدقا هم سترخبون ريساتاتن دما سدرابيتن كم ستركبون قليتهم أمو داتا تلنت إيوب كم ديغاتات حتبتاتن راهيتاتن زاموسولو كزنت ماي يوت حيالو زيغاتات يوزدو مهلاون تقيسو سدرابيتات سعبينات محنباس ألو تاو مهانون دوكم كم عد خيوعدو أزاغيرهم أبا عمت تخلتشحن إسران سلستن أما الله هاجر بستموزقبو 4 في تسامتات حدقا متحل 53 زيغاتات يوتهم كم سانون شعات دما قدايك قليل موقدات خمزخونون نما أكلاي بيت صفت بوليس إيرترا استلاعكو تسابسواتي نتسرون تكاتاتلو زلهم نايوشت هاجر زيناتات بوليسيو زسعب نايوصا هاجرات زيناتات بوليسيو سناي مكتبتال فدرالاوي بوليس برازيل منشو كاب أتاويتات زي حقاو نقد حش مهانوس تقلت كلتا نتبي 66 بليون دولار بزي حقاو مقدي أم الزوار إيد زتونحو طرطر أبتحتو تصرو هم زقتو حبيرون بمسرة حبريتا بوليس تهاجر طرطر نزيست تقاس جنزب كاب قدم سنة عمتات هتحيزو بمجدتي نسو سرحلو تكال مشتات ساعات كوبانيا شل أبيلو نتزي حقاو جنزب كزاو رقم تنحيز فلت طرطر أب كوبانيا شل كفلي فاينانس تمديبو أب سرحلو زنبر وانات نتجبن كم سفوت أمو وسيخ تقاس حبريتا بمجدتي نسو زقاطات روح حسابات بنك نتي كاب حق وصايز هنا جنزب كابنا بنستفعلالات كالات كوبانيان والقاو حساباتن حقاو قطع بزي ما أكل أجباب كم ززاورة أنتصيرون سمزي بوليس برازيل متحزز طرطر عمل كتوم أبزهبو حبريتا كفليت تتهاجر سرحيت عب حولتي سميو كاب كل تشحن 10 شعاتن كساب كل تشحن إسران حدن أبز نبر أوان أب كتماتا ساو باولو ريو دي جانيرو ميناس جرسيان كالو زوباتاتن استفوت أمو جبنات بلشونا زور جنزبن جبنات كرتن التمرمر جوجلا أب كل تشحن إسران كل تندحر مقامة بمجدزا جوجلا أب استجبر متراي جود نايز جبنيا كقلع كم زخالة قليتهم طرطر أتينا متراي مسرح دحر مجمارو أسرن مدفع كابتا هاجر هاديمو أب دبي كم تنحن أب سدت كلون أتأكيد تجباراتو تماسا سال أجاوات النات تطعمه نتينا مزوار مسرح ككايرو متنحو تبصبات حبيرهم
بوليس دوب أفريقيا مستي قدم قرب وانات أب كتما دربان أب العلي حدا بعل سلطان بوليس هاغورو زخونه ليتنال كولونيل شكيتو ماويلا استخايدة ويان قتلتن بستحاز 4 طرطرات تحت غيري كم زأتوا حبيرون بوليس دوب أفريقيا بزعباتي نميكينو ندادي كمل إلو خاب جوز مسوات قداي ويان قتلتن زخونه بعل سلطان عملكيتو أبزها وحبريتا قداي أكادي نايتي أب تهاجر نستفت أمو جبنات نمرمر زقمة فولي أحدهم كل خال جبن كم زنبر بمتقاس أب تختما سوهادون سلسلة تاوي ملك عزعزون تأففت جبنات نايت تمرمر جوجل عزازهم زنبرن تنكي موتودما مسرحوز تأساس رخيكونن خم زي تعرفن قليتهم وهاوي قال نايتي أحدهم كل خال جبن زخونه كولونيل فيلاني نيكوالس مس جويان قتلتن ازي بعل سلطان تطرطينهم تغيرهم زركبو طرطرات بزملكت دحيرو ابز صعبو حبريتا اب عسراتات كساب اربعاتات كل عدم زركبون بوليس مس مشارخت اكلات صدتا توهيدو بزغبرو سرحيت اب قيدي زاتون مخانو مابريهم بتوسخي كولونيل فيلاني طرطرات نمحساب استخايدو وفري وانت ناي قداي زخونت لابتوب موبايل تليفون شغوط مسملو عدقا بورتوفيليو بالجا مفتحن كال نبرتن بوليس كم ترخبه حبر كله نسو زمر حاز نبرت تشكركاري دما بحوي تقاصيلا كم استرخبت قليصو ناي موداتا زينا بوليس اب كفل هاجر ايدو نيجيريا غاريك ميمورال جراوند نابستبهال بيت امنتهم قدس ناي زموصو تገልገልቲ زخنا خلت مكاين كم سرعو سغلصو سلسته طرطرات اب تحت قيد خمزاتو كومشنر بوليس اتي كفل هاجر فانشو ادوبي يغليصو اتي كومشنر نمغيار نايتوم طرطرات املكيتو ابزابو مبري جوي موردين بيتر أبيون استوالو تገልገልቲ نايتي بيت امنت 3.5 مليون نايرا باطيرا نايت هاجر زغمتا تويوتا كامري زعينتن مكاينهم كم استسرقوم ناي طرعن ورقت نا بوليس دحر مقربهم استخايدعتو مكتل كتحزهم زخالو ارديون نوصيت مرمرا مركز بمغبار اتي كومشنر كم زنصرو حدا خبتم سرقتي اميكينا جوي موردي صنحتو ناي سرق موبايل بلسين جوزيف نستبهلت عركو دحر مهابون نا تطقمت لخلا استغبر ناي تيليكومونيكيشن مكتل كتحز كم زخالتن بمجدد ما اتوم كل التسرقتي اب تحت قطر بوليس كاتو هم زغالونا نصيرون بنبرت سرقي تخصيص اب تحت قيدي زاتوت بلسين جوزيف نبرت سرقي زخونت موبايل مقبالا جبنኛ مخانان بوليس اب زهبو تقال كم استامنت زغلص كوميشنر ادوبي مسرح مرمرا دحريم تصفافو مزغب مرمرا حقاو حساب كوهابلو نبيت صحفت اخبار حقي كم زلاخن بمجديتي بيت صحفت دما غدايم ام مغابيا بيت فردي كقربن مخانو حبيرم مبارك زخبركم سماعت دمص بوليس نحجز تدالو زيناتات بوليس ابزي زازيمنا لنا مسترفو مدبات دمص بوليس حدغكم بوغني سلام كبراتن كبران سمعت دمص بوليس إيرترا أمرب كاب متيت حزب بوليسن عمد بوليسن هصاناتن قصر 103 زبلت أتعلاليا كوتتين غرازم بزبلار استي دكتور عمر عثمان زدالو صحف موسى كيرانو كقربايو سناي مكتال كاب عمدتات متيت حزب بوليسن بتكية تسفاي عبستدال ومزجب قالات تجرنيا إنجليزية تجلسوا كم زلوا قطتي نعودات جراز كأن أول كاب كل عدمة 10 سلسته كسب 10 شعات عمت نزلوا زوها بسميو زم أبزعد مزز ركبوا ناشط من أسيات قلتوف أكلاون سمعتون لوطي زم تقولوا جزيو بتوسخي أبزعد مزي نايولكم فلي مننت يمعبلو أبزعد مزي أكل نايتي زعبي حبرة تسب مخانو من كاب صدرهم تفليهم كنبرو كم زخولون يردو كابزي انردوان تلو اب تحتي 13 عامات ادماز نبرو قطتي ولا مس ولدهم وي مغزيتهم كيتقادو كلو كابهم تفليهم زنبرو كوينو سلازي سمعهم كيما امهم مساليتهم تسماميعهم زخدو ابز تقصني عدمه كمتي ابل علي استبحله بولكم كاب صدرهم تفليهم كنبرو كم زخولو زفلت العدمه بمخانو ولدي ميحر متنقا يدلي از عدمزي اكلاو دليتات كم صوتا تمرتاو حلافنت موياو دليتاتن كالئن زنصبارقلو ادميو كمو بمخانو كاب جلهم وي مزانهم تفليهم ناتهم فلي مننت كتريو انت زيكيلهم امو دليتاتهم ترديهم كم مساتهم كفليو مزيكولو بقلولا مننتن نفس متحتن كساقيو لعل تخللو سلازي ابزعد مزيز ركب كوتاتي غويتات زنبالتاتهم بمدبهم زمرحن كخونو مانتي ترى ولدي لعليو ولا كوا كاب صدرهم تفليهم كنبرو زخولو انتخونو زهلو حدقاتات زردهم يدليهم مساتهم نحج جنبر نزل عالم مسኦም زنبرو كم زيكونو
እዚ ድማ ኩንነት ህይወት ምዃኑ ክፈልጡ ኣለዎም ኣብ ግዜ ኩትትና ወይ ግርዝውና ኣባላት ጉጅለኦምን ጠባያቶምን እዮም ምንጭ ሞዴሎም ንናይ ወለዶም መምሃራኖምን ኣለይቶምን ምኽሪ ናይ ምንጻግ ድሌታት ድማ የርእዩ ምኽንያቱ ከዓ ኩሉ ኣድቦኦም በተሓድሽ ዓለሞም ስለ ዝሽፈን ወይ ስለ ዝዕብለል እዩ ኣብዚ እቶም ክገብሮም እንደልዮም ነገራት ምእንተና ዘይኮነ ምእንቲ ነፍሶም ይገብርዎ ከም ዘለዉ ካልኦት ብፀቶምን ከምኡ ከም ዝገብሩ ምርዳእ የድሊ ንኣብነት ኣጽንዕ ክትብሎም ከለኻ ፀወታ ገዲፎም ዘጽንዑ ተምሃሮ ከም ዘለዉ ብልጫ ከም ዝወስዱ ኩሉ ከም ዝፈትዎም ኣብ መጻኢ እውን መሃንድሳት ፓይሎታት ሓካይም ጋዜጠኛታት ወዘተ ዝኾኑ ንሳቶም ምዃኖም ምሕባር ንኸጽንዑ ክድርኾም ይኽእል ምኽንያቱ ብጽቡቕ ነገር ዘይሓስብ ወዲ ሰብ ስለዘየለ ኣብዚ ድማ ጽልዋ መዘና ዝለዓለ ስለ ዝኾነ ከም ወለዲ ንደቅና መሓዙትና ክንገብሮም እንተኽኢልና ንዝኾነ ነገር ምኽሪ ወይ ሓገዝ ኣብ ዝደሊሉ ናባናዮም ዝጥምቱ ምስ ዘይረኽቡና ወይ ብተደጋጋሚ ንቐጽዖም ምስ እንኸውን ግን ናብ ካልእ ክዝምብሉ ዘሎ ተኽእሎ ልዑል እዩ ኣብ ሕብረተሰብና ባዕሉ ቀጽዒ ይሃብካ እምበር ዝብል ብሂል ኣሎ እዚ ድማ ጠባይ ውልድካ ክትዕሪ ከም ዘይከኣል ከመልክት ይኽእል እዩ ብዙሓት ወለዲ እውን ነዚ ኣብ ላዕሊ ዝበልናዮ ይኣምኑ ወይ ዝገብርዎ ስለ ዘይፈልጡ ምስ ደቆም ኣብ ጭንቀትን ግርጭትን ይነብሩ ሓደ ሓቂ ግን ኣሎ ምስ ደቅና ተሪር ምትእስሳር ፍቕሪ ሓልዮት ዝመልኦ ዝምድና እንተለና ወይ ክንፈጥር እንተፈቲና ደቅና ከምቲ እንደልዮ ክኾኑ ልዑል ተኽእሎ ኣሎ መጽናዕትታት ከም ዝሕብርዎ ምስ ጥዑያት ወለዲ ጥቡቕ ምትእስሳር ዘለዎም ኮተቴ ወይ ጎራዙ ኣብ ትምህርቶም ልዑል ነጥቢ ዘምጽኡን ሓፈሻዊ እውን ኣብ ህይወቶም ሕጉሳት ምዃኖምን እዩ ዝግለጽ ብኣንጻሩ ምስ ወለዶም ሕማቕ ዝምድና ዘለዎምን መቕጻዕቲ ዝወርዶምን ኮተቴ ቀልጢፎም ኣብ ባእሲ ጎነጽ ወልፊ ትንባኾን ሽጋራን ትሑት ነጥቢ ኣብ ትምህርቲ ኣብ ኣካላዊ መስተ ፍኑው ፆታዊ ርክብ ነብሰ ቅትለትን ካልእን ከም ዝኣትው እዩ እቲ መጽናዕቲ ዝሕብር ካብ ዝቐጽልና እምበር ኣገደስቲ ነጥብታት ኣብ ኣተኣልያ ኮተቴ ወይ ጎራዙ ክንገልጽ ኢና ቀዳማይ ወለዲ መሓዙት ደቅና ምዃንና ምዝካር ኮተቴ ወይ ጎራዙ ወለዶም ብዘይ ዝኾነ ቅድመ ኩነት ክርድእዎም ከድንቕዎም ክፈትውዎም ድሕነት ከም ዝስምዖም ክገብርዎም ምሒርዮም ዝብህጉን ዝህንጠዩን ካብዚ ዝተበገሰ ከዓ እቲ ምስ ወለዶም ዝህልዎም ምትእስሳር ተሪር ክኾነሎም ይደልዩ ብተወሳኺ እውን ቁርብ ናጽነት ክህልዎም ይደልዮም ኣብዚ ክንርድኦ ዘለና ወለድኻ ኢና እሞ ግድን ንዓና ትሰምዕ ወይ ንሕና ዝበልናካ ግበር ዘይኮነ እቲ ውሳነ ናቶም ምዃኑ ክንሕብሮምን ግዴና ምኽርን ምሕጋዝን ምዃኑ ብፍቕሪ ዝመልኦ ኣገባብ ምግላጽ የድሊ ምስ ውልድካ ጥቡቕ ዕርክነት ምህላው ንኽብርኻ የጉድሎ ዶ ወይ መሓዞኦም ምዃን ኣፍኪሶም ከም ዝርኢኻ ይገብር ዶ ኣይኮነን ጠቕላላ ከምኡ ክንሓስብ ኣይግባእን ሕስብ እንደነብሎ ኩሉ ግዜ ንዝሕጉዙና ኣብ ሓዘናን ሓጎስናን ምሳና ደው ዝብሉን ርህራሄን ሓልዮትን ንዘርእዩናን ሰባት ማዕርኽ እንደይ ነኽብሮም ስለዚ ንኮተቴ ደቅና ንርድኦም ነኽብሮምን ነፍቅሮምን እንተኾይና ልክዕ ከም ግብርናዮም ዝፈድዩና ደቅና ንዓናዮም ከም ሞዴሎም ዝጥምቱ ግዜና ንኽብርን ነንብብን እንተኾይና ደቅና ካልእ እንታይ ክምነ ይኽእሉ ንሕና ኣብነት ናቶም ስለ ዝኾንና ብልዑል ዲስፕሊንን ክብርታት ሕብረተሰብናን ክንምራሕ ይግባእ ጌጋ ኣብ ዝገብሩሉ ድማ ግልጽ ኮይና ንረዳእዮም ኣብ ዝጋገይሉ እዋን ክንስሕቆምን ክንጻወቶምን ኣይግባእን ሓሪቕና ከም ዘለናን ጌጋ ከም ዝገበሩን ክደግምዎ ከም ዘይብሎምን ክንሕብሮም ኣለና ስለዚ ቁኑዕ ወይ ጌጋ ነገር ኣብ ዝገብሩሉ ኣብ ስምዒትና ግድን ፍልሊ ከንብቡ ኣለዎም ክልተ ብሓባር ግዜ ብምሕላፍ ምትእምማን ምፍጣር መዓልታዊ ዳህዮም ንግበር ቅድሚ ምድቃስ ንግሆ ትንስእ ምስ በልና ብሓባር ምምጋብ ደወል ኣብ መንጎ ስራሕ ወዘተ ብምግባር ኩሉ ግዜ ብዛዕባኦም ከም እንግደስን ከም እንከታተሎምን ክፈልጡ ኣለዎም ምሕቋፍ ከመይ ውዒልኩም እንታይ ሓድሽ ነገር ኣሎ እንታይ ክሕግዘኩም ምባል ኣገዳሲ እዩ ብኻልእ መንገዲ እንተወሓደ ኣብ ሰሙን ሓንሳብ ምስኣቶም ምንቅስቓስ ወይ ሻሂ ምስታይ ንዓና ክመስሉ ወይ ከምቲ እንደልዮ ክኾንልና ይሕግዝ እዩ ሰለስተ ንቑሓትን ህልው ኩነታት ንርዳእን ወለድን ይኹን ውላድና ይዓቢ ከም ዘሎ ናጽነት ምስ ኣልያ እውን ከም ዘድልዮ ዘይምርሳዕ ንደቅና ንረዳእዮም ናታቶም ኩርናዕ ሓሳብ ከይተረዳእና ወለዲ ስለ ዝኾንና ንዓና ስምዑ ኣይንበሎም ናበይ ይኸዱ ኣለዉ እንታይ እዮም ዝገብሩ ንኽንደይ ግዜ ምስ መን ይኸዱ ኣለዉ ንምፍላጥ ካብ ምሕታት ግን ኣይንሰከፍ ንመሓዙት ደቅናን ወለዶምን ድማ ግድን ክንፈልጦም ኣለና ኣርባዕተ ድሕሪ ትምህርቲ ግድን መደብ ደቅና ንፍለጥ ሓደገኛን ወልፍታት ዘቃልዕን ምስ ዘየድልዩ መሓዙት ንምኻድ ዝበዝሕ ግዜ
ቀዳም ወይ ሰንበት ዘይኮነ ድሕሪ ትምህርቲ ካብ ሰዓት 3 ክሳብ ሰዓት 6 ድሕሪ ቀትሪ ወይ ናይ ንጎ ትምህርቲ ዝቆኑ ካብ ሰዓት 8 ክሳብ ሰዓት 12 ቅድሚ ቀትሪ ዘሎ ግዜ እዩ ስለዚ ኣብዚ ሰዓታት እዚ ግድን ደቅና እንታይ ይገብሩ ኣለዉ ምክትታልን ምፍላጥን የድሊ ኣብዚ ከዓ ወላዲቶም ወይ ወላዲኦም ዓብ ሓዎም ወይ ሓፍቶም ይከታተልዎም ኣለዉ ኢልካ ዘይመቕሳን ንዖኦም ከኣብዩን ወይ ከሽክዕዎምን ስለዝኽእሉ 5 ወለዲ ንባዕልና ብብልጻት ክብርታት ንመራሕ ንሕና ዘይገበርናዮ ኣብ ልዕሊ ደቅና ኣይነገድድ ደቅና ነብሶም እምበር ንዓና ክመስሉ ኣይኮኑን ተፈጢሮም ፍሉያት እዮም ንፍሉይነቶምን ክእለቶምን ከማዕብሉ ንሓግዞምን ንረዳእዮምን ንግሆ ከጽንዑ እንተደሊናዮም ባዕልና ንግሆ ብምትንሳእ መጽሓፍቲ ነንብብ ወይ ንሓግዞም ሒዝናዮም ናብ ኣብያተ መጽሓፍቲ ንኺድ መጽሓፍቲ ንዓናን ንዖምን ንግዛእ እንታይ ክገብሩ ከም ዘለዎም ብግብሪ ነርእዮም 6 ግድን ቁርሲ ምሳሕን ድራርን ብሓባር ምምጋብ ደቅና ክንእርሞም ድሌታቶም ሽግራቶምን ሓሳባቶምን ክንፈልጥ ከነዕልሎም የድሊ ነዚ ንምግባር ከዓ ዝሓሹ ሰዓታት መግቢዮም እንተ ተኻኢሉ ሰለስቲዩ ቁርሲ ምሳሕ ወይ ድራር ብሓባር ምምጋብ እንተ ዘይተኻኢሉ ክልተ እብረ ምሕር ስራሕ ዝበዝሓካ እንተ ኮይኑ ከዓ ብሓባር ምድራር ካብቲ ቀንዲ ኮተቴ ወይ ጎርዞ ዝምነይዎ ነገራት እንተሎ ምስ ወለዶም ክጻወቱን ክዕልሉን እዩ እዚ ድማ ንሕጂ ጥራይ ዘይኮኑ ድሓር ንደቆም ከመይ ክሕዝዎም ከም ዘለዎም እውን ካብዚዮም ዝመሃሩ 7 ግድን መዓልታዊ ሓበሬታ ብዛዕባ ደቅና ከም ዝህልወና ንግበር ንዘይንፈልጦ ነገር ክንቋፀር ኣይንኽእልን ኢና ሓበሬታ ምዝህልወና ኢና ኣብ ደቅና ጽልዋ ዝህልወናን ክንእርሞምን ንኽእል ስለዚ ግድን መዓልታዊ ሓበሬታ ክንእክብን ገጋታት ምዝህልው ከዓ ክንእርሞምን ይግባእ 8 ደቅና ጽቡቕ ነፍሰ ምእላይ ከም ዝህልዎም ንግበር ንኣብነት ኮተቴ ብስነ ፍልጠት 9 ሰዓትን ፈረቓን ክድቅሱ ዘድልዮም እንተኾይኑ ግድን ከም ዝደቀሱን ዘዕረፉን ክንረጋግጽ ኣለና ዝተመጣጠነ ምግቢ ከም ዝበልዑ ኣብ ጽሬት ነፍሶም ክዳውንቶም መደቀሲኦም ገዛኦምን ከባቢኦምን ከም ዝግደሱን ዝሕልውን ንግበር ቡን ሻህን ካልእን ካፌን ዘለዎም ነገራት ቅድሚ ድቃስ ከምዚ ይወስዱ ንግበር ቅድሚ ምድቃስ ነዊሕ ሰዓታት ቴሌቪዥን ቪድዮ ወይ ጽሑፍ ኣብ ሞባይል ታብለት ወይ ካልእ ዝርዩ እንተኾይኖም ነዚ ሜላቶኒን ስለዘጉድል ንኽድቅሱ ከሸግሮምን ከኣብዮምን ይኽእል 9 ቀጻሊ ምትእክካብ ስድራ ከም ዝህሉ ንግበር መዓልታዊ ወይ ሰሙናዊ ስድራ ኩላ ብሓባር እትእከበሉ ግዜ ክንፈጥር እንተኽኢልና ናይ ስድራ መቕረብ ጎረቤት ወዘተ ጉዳያት ክትዝትን መፍትሒታት ከተምጽን ይሕግዝ ካልእ ዝኾነ ኣባል ስድራ ዝህልዎ ርድኢት ፍሉይ ሓሳብ ዘጋጥሞ ሽግር ዝተላለዮም ሓደስቲ ሰባት ርእይቶውን ወታዊ ናይ ኣፈታትሓ ሽግር ሓሳቡን ዘቕርበሉ መድረኽ ንፍጠር ነተባብዕ ሓላፍነት ምእንቲ ክስምዖም ገለ ስራሕ ገዛን ምክትታልን ንኣሽተ ኣሕዋቶምን ድማ ንደቅና ክንህቦም ንኽእል 10 ናይ ሓባር ንብረት ምጥቃም ብፍላይ ኮምፒውተር ታብለት ወይ ሞባይል ኣብ ዝጥቀሙሉ ንሕና ክንሪኦም ከም ንኽእል ክፈልጡ ኣለዎም ከምኡ ምዝኸውን ዘየድል ነገራት ካብ ምርኣይን ምጽዋትን ክጥንቀቑ ይኽእሉ እቲ ንሳቶም ዝጥቀሙሉ ኮምፒውተር ታብለት ወይ ሞባይል ናይ ስድራ ማለት ኩሉ ኣባል ስድራ ብሓባር ዝጥቀሙሉ ምዝኸውን ዘየድል ነገራት ካብ ምጽዓን ይቁጠቡ እዚ ኩሉ ምስ እንገብር እቲ ምሳና ዝህልዎም ፍቕርን ዝምድናን ተሪርን ዓብን ስለዝኸውን ክኸስርዎ ስለዘይደልዩ ግድን እዮም ክሰምዑና ክርሕቁና እውን ኣይደልዩን እዮም ኣይንቕፅዓዮም ኣብ ዝጋገይሉ ጌጋኦም ክእርሙ ንሓግዞም ንስማዓዮምን ንምሃሮምን ዘይጽ ኤርትራ ብዝበል ኣርእስቲ ኢዮብ ካብ ንዞባ ዓዱ ኻላ ዘዳለዎ ሻይ ተመልሶ ከምብበዩ ኣገና ፖሊስ ኤርትራ ህዝብ ዝማእከሉ በዓል ሙያ ቁም ነገር ዝወጦ ነዝፍጽም ብትብዓት መስተንክር ብሓቂ ዝግስግስ ናይ ውፅዓት ማእገር ንዓማፅ ዘይናሕሲ ፈሓርሑ ምስጢር ፖለቲካዊ ጥመቱ ወራሲ ሕድር ጽኑዕ ሊዳይዳ ኣኹሪዕኻኒ እሙነይ ኣገናዕ ስሉጥ ስልቲ ዓምኻ ብግብሪ ተድምዕ ንመታለልትን ዓመፅትን ትቕይድ ተቃልዕ ኢራብ ኣርማ እወ ዘይጥንቀቕ ሓይልኻ ድርብ ዕማም ተማዝን ንሓፋሽ ህዝብኻ ንፍትሒ ቃለስ ሰላም ከተስፍን ከባቢኻ ጓሳ ድሕነት ህይወት ዋሕድ ጸጥታ መሪሕ ሓበሬታ ሰኒድካ ብኣጋ ተቃልሕ ትንቢት ሓደጋ ትፈልጥ ብህፁፅ ትሰርሕ መርሚርካ ወዲእኻ ናብ ዓወት ትበጽሕ ፖሊስ ኤርትራ ኾሪዕልካ ኣገናዕ ቐጽሎ ዕማምካ ክቡራትን ክቡራን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ንሎሚ ዝበልናዮ መደባት እዞም ክትከታተልዎም ዝጸናሕኩም እዮም ነይሮም ኣብ ምድላውን ምቕራብን መደባት ምሳኹም ዝጸናሕና ካፕቴን ብርሃነ ዘካርያስ ኤርምያስ ኣስፋሃ ተስፊት ገብረ ሚካኤል ሽሻይ ተመልሶ ሙሴ ኪዳነ ዓወት ጣዕመ ብወገን ቴክኒክ ድማ ኣቤል ኣብርሃምን ልዋም ኪዳንን ብምዃን ኢና ክሳብ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶን ራኸብ ሰሰናዩና